زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تغرينيا سولوس عربن سمزتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كتميتنا عبان حموشتن كيلو هرتز وعب عسرت تشعر متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات لأسرع 4 ساعات بعسرت حدا شحن شتميتن 7.8 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراسيا ولوط إن مرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو راديو دمت مدرخ المكتتال ترى لكم زلكم كبرات سمعتنا كم يتوعلو نلوم سنبت إسران شوعات تحساس زوم سوء مدبات حارد حرحاد التخذات لهم كأربو ترى لهم اللهم فلما سريعنا زلنا صمنا في تأمتاتيو بدحر زي كرعات بهاليك سعبيو أمو داتا دما بمن إسيات ندليت فتحي EYAC زمحالف مدب بمقرب تحزنا كنزاز موئنا نمكتالكم بخبرنا الدم كابز حلفك أدام كسابلوم السنبتا بإرتراز تخصتو وين إرتراز ملكوتو زباون زبيتاو فتساميتات زقربو المدب سومنا فتساميتات أبريديو دمت مدرخ إنه يفنو زخبركم سمعتنا إزي راديو دمت مدرخ بعسران سلسان تحساس ساب سفيح كبابيتات وشت أهجر زركب حزبنا نكبر هايمانتو بعال عيد مولي النبي بخبز بلا معرك كم زبعلو منشطات دمت مدرخ كوشت هاجر أكاليهم منشطاتنا أب حبريتهم حزبنا نهايمانتوين بعالاتو كم بايتا مكببارن متعنا وسد بسلامن فقرين أطلخم زلو زوهدت زي أب دلدل زساراتو هاجرا وردي استتخلب بمخانو دما نتهجدف حزبي بوغنن هايمانوتن أنا تفاننكا نمود أزغطلو تبي محدرة بدولو زحمل كم زخونة أتحساسيبهم تخطال أمنت كريستنا زخون حزبي نام منبرت تخطال أمنت مسلمنا زخون حاولنا بتحه نتكبر هايمانتو بعال بحاوس كم زبعلو أزردو من جساتنا حزبنا أبزن أتعلنتو كم هاجرن حزبن مريح ترازلو كبر بهالي أني عرقيت أمهلاو أجنزيبهم لعلوتا كايت مدرخ نهاجر وزته دكتورة صفو تخسته أمباسادر عند برهان ولد جرجش أتو محدين شنجبن دحرتي كاب 27 كساب 29 حدار أب كتما نيروبي استقنع وعلى هاجرا ممخخر زاجيت بحزبن زلعلو زلو حطوتات زرزراو مبرهي هيبهم نساتو ما بتب 20 كلتن تحساس مس راديو دمت مدرخ زكايد وق على محتت بوليتيكاويان ودباتن أب عنكيل بوليتيكا زواسو كم مدرخ نهاجرا وزته زأمسلو ودابيتاتن محبراتن تتأبقت سبقاو مسلاتن معرت ببوليتيكاو نقحاتن بسلاتن تقبلل زبلومن فللياتهم أوجيدهم بحبر كسورحو زمحصونهم حزبي إرترا كسقوم خمزقبا حبيروم حزبي إرترا نتي أب حمساتات بهايمانتاو فللي تساورو بوليتيكاو جريجتن أب أوان برتاو قالسي أمونغو تقادلو حرنت إرتران حزباو جنبارن زقات أمكنات حد مهدأن نمعرقن لعل ترى 5 تتعوته بمزخر حجونا بكل بوليتيكاو نتفتت هاجر زواسا هاجرا ودابه ندمت انتربتان حزب خسمع كم زقبا أرديوم مدرخنا هاجرا وزته حزب نزت بيزولو اللوط مقلت أفن اتلوط خمت زخلو مسرحاتن مسلات انت زي كوينو كالو طمح كم زي بلوز تقوسوتم مرحتي مدرخنا هاجرا وزته نبوليتيكاو ودباتن سيبيك محبراتن تتأبقت سبقا مسلاتن ميديان عامتاتهم واحدهم حبراو إعلامان خسرهم أنتي ترخيبهم ززتيلون زمخاخرولون تمساسال وعلى كودب مدب كم زلو بمحبار نوعلى هاجراو من مخاخر نيروبي التسالت دروش دشتا زقبالتا جزيويت الرخابيت أكل سرحة جميرا مهلوا أرديوم وعلى هاجراو من مخاخر نيروبي بزتان للزبن حبراو إعلاما بحبار مسرح زنك أدا فلام تبقسو مخانو بمقلات قدم حجي كابس تخيلو تمساسال تمكروتات تمرت بمقصام أم مسرح مس كلهم دليت لوط حيلتا توهاهيدو بزسفح وعلان للزبن تصادفون بهاج حزب إرترا مرواي درخ مخانو حبيروم بخالق وجن هجدف بتي أب كتما نيروبي استقنعوا على هاجرا من مخارن اتوعلا سمير وزلو هاجرا وتصفان سجيئكم زلو وكيلات دمت مدرة كاب كتما اسمرا حبيروم
ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ኣብ ውሽጥን ወፃን ዝርከባ ጨናፍር ህግደፍ ኣንጻር ተዋዕላን ተዋዕላ ዘሕለፎም ውሳኔታትን ኣብ ምጉስጓስ ብዝሓየለ ክነጥፍ ኣብ ልዕልቶም ነተዋዕላ ዝወደቡ ፖለቲካውን ቅንጸላን ናይ ጸለመ ዘመተን ከካይ ዝእዝዝ ዘዋር መልእኽቲ ከም ዝሃበ ዘፈለጡ ወኪላትና ብፍላይ ነተዋዕላ መልኪቱ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝወጡ ዘሎ ሓቀታትን ኣብ ምብላልን ምቁንጻብን ኩሉ ኣማራጺታት ከውፍር ነተን ጨናፍር ተነጊርዎም ከም ዘሎ ኣተሓሳሲቦም ሓይልታት ምዕራብ ንህግደፍ ብህዝባዊ ግንባር ንምጥፍኡ ይጽዕሩ ኣለዉ እዚ ድማ ዘይከምቶም ካልኦት ቀዲሞም ዝነበሩ ምንቅስቓሳት ቦቶም ኣብ ህዝባዊ ግንባር ልዑል ተራ ዝነበሮምን ንኣሰራርሓና ውሽጣጥኡ ዝፈልጡን ስለ ዝኾነ ስምብራቱ ቀሊል ከይከውን ይኽእል ዝብሉ ኣኼባታት ሓለፍቲ ህግደፍን ሃገራዊ ድሕነትን ኣብ ጸቢብ ዓንኪላቱ ከካይድ ቀኒሎ ኣብቲ ኣኼባታት ዝሳተፉ ኣባላት ሃገራዊ ድሕነት ናይ ነፍሲ ወከፍ ሓላፊ መድረኽ ዝፈልጥ ድኽመታትን ክግበር ዝከኣል ናይ ሰብነት መጥቃዕትን መምርሒ ከም ዝተዋህቡውን ምንጭታት ሓቢሮም እቲ ብ17 ታሕሳስ ተመሓላለፈ መልእኽቲ ህግደፍ ክሳብ ክንደይ በትን ሃገራዊ ምምኽኻርን ምልክን ምእላይ ኣብ ዘኽእሉ መሳርዕቱን ደው ክበሃል ንምኽኣልን ዝተቓንዐ ዋዕላ ብቐሊሉ ከም ዘይርዮ ዘነጽሩ ዝብሉ ቶም ወኪላት ቀጥሪ ኤርትራዊ ቃልስን ዲሞክራሲያዊ ለውጢ ነዚ ብህግደፍ ክባዛሕ ዝድለ ዘሎ ዓንቃጽ ጎስጓስ ክነቕሓሉ ተላብዮም ብፍላይ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ህዝቢ ብዛዕባ እቲ ዋዕላ ሰፊሕ ኣፍልጦ ሒዙ ጥራይ ዘይኮነ ተስፍኡ ንለውጢ በሪኹ ከም ዘሎ ዝሕብር ኮይኑ ህግደፍ ነቲ ነዚ ኣተስፋዊ ባይታ ፈጢሩ ዘሎ ውህድ ነቕሎ ፖለቲካውን ውድባትን ተንቀሳቐስቲ ኤርትራ ንምዝራግን እተን ናይ ለውጢ ሓይልታት ነፊዕናሉ ዘለዋ ህዝቢ ሓበሬታ ረኺቡ መሪሕ ተዋሳኣይ ንለውጢ ክኸውን ዘብቅዕ ሜድያዊ ንጥፈታት ንምዕንቃፅን ተበጊሱ ይሰርሕ ምህላዊ ዝግለጽ ዘሎ ኣብ ማሕበራዊ መራኸቢታትን መርበባት ሓበሬታን ተዓሲቦም ብዝሰርሑ ቃርማት ህግደፍ ዋዕላ ሃገራዊ ምምኽኻር ዝነቕለሉ ዕላማታትን ጸቢብ ጉጅሉን ከም ዝነበረ ኣምሲልካ ኣደናገርቲ ሓበሬታታት ክንዛሕ ምጽንሑን ኣብቲ ዋዕላ ንዝሳተፉ ሃገራውያን ድማ ውልቃዊ ድሕረ ባይቶኦም እንዳመሳርሕካ ነቲ ኣብ ናይ ሓባር ርድኢት ዓሊብካ ለውጢ ኣብ ዝሓፀረ እዋን ክውን ንምግባር ዝዓለመ ዋዕላ ብኣግኡን ምቕጻይ ብዘይ ዕረፍቲ ይስርሕ ከም ዘሎ ዘመልከቱ ምንጭታትና እዚ ጭቡጥ ዓወት ክርከቦ ብዘይምኽኣሉ ሕጂ ኣብ ውሽጥን ወፃን ብዝርከባ ጨናፍር ህግደፍ ተወሳኺ ስራሕ ክትግበር ይደለ ከም ዘሎ ኣስሚሮምሉ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ነዚ ህጡጥን ዘዋርን መልእኽቲ ከመሓላልፍ መቕሳቡ ዋዕላ ሃገራዊ ምምኽኻር ናይሮቢ ክሳብ ክንደይን ሓቀኛ ድሌት ህዝቢ ኤርትራ ዝቐረበ ምንባሩ ዘፍእም ከም ዝኾነ ኣብ መወዳእታ ዘተሓሳሰቡ ወኪላትና ህዝቢ ናይ ሓቀኛ ለውጢ ዝፅዕታት ዘለዋ ሃገራውያን ሓይልታትን ካብ ዝቕኑዕ መስመር ከይርሕቁ ፀዊዖም ኣብ መንጎ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ኣቶ የማነ ገብረአብን ጸሓፊ ህግደፍ አልአሚን መሐመድ ስዒድን ተፈጢሩ ዘሎ ዘይምስምማዕ ንምሽምጋል ተበግሶታት ክወስድ ዝፈተነ ሓርበኛ ሮመዳን መሐመድ ኑር ብፕረዝደንት ኢሳያስ ከቢድ መጠንቀቕታን ተግሳጽን ከም ዝተዋህቦ ወኪላት ድምፂ መድረክ ካብ ከተማ ኣስመራ ሓቢሮም እዝን ሓርበኛ ሮመዳን መሐመድ ኑር ካብ ፕረዝደንት ዝውሃብ ዘሎ መጠንቀቕታ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዘረድኡ ወኪላትና ቅድሚ ሕጂውን ኣምባሳደር ሃገር ኤርትራ ኣብ ናይጀርያ ዝነበረ መሐመድ ዓሊ ዕማሮ ኣብ ስነ ስርዓት መርዓ ወዱ ንኣመሓዳሪ ዞባ ማእከል ዘሎ ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያል ንምስታፍ ኤርትራ ኣብ ዝኣተወሉ እዋን ፕረዝደንት ኢሳያስ ብዝለኣኾም ኣባላት ጸጥታ ካብቲ ናይ መርዓ ስነ ስርዓት ተመቑሑ ኣብ ዝተወሰደሉ ሮመዳን መሐመድ ኑር ነቲ ተርእዮ ክሽምግል ኣብ ዝፈተነሉ እዋን ካብ ኢሳያስ ቀጥታዊ መጠንቀቕታ ተቐቢሉ ምንባሩ ብምዝኽኻር በዚ ሕጂ ተዋሂቦ ዘሎ ክብር ዝበለ መጠንቀቕታ ምስ ዘይእረም ኣብ ልዕሊ ህይወቱን ህይወት ስድራቤቱን ሓደጋ ከስዕብ ከም ዝኽእል ይገልጹ ላዕሎት ሓለፍቲ ብፍልልያት ክታርኹ እምበር ተሰማሚዖም ክሰርሑ ቀጥታዊ ስግኣት ንቐጻልነት ስልጣኑ ገይሩ ከም ዝወስዶ ዝንገረሉ ፕረዝደንት ኢሳያስ ንሽምግልና ምጽባብ ፍልልያትን ዝጽዕቱ መራሕቲ ናብ ከውሊ ከርሕቕን ንህይወቶም ክፈታተንን ሙሉእ ጸዓቱ ከም ዘውፍር ይንገር መንግስቲ ኤርትራ ኣብ ውሽጢ ሃገር ውዳብኡ የበርኻሉ ኢሉ ንዝሰግኣሉ ስቱር ቃልሲ ንምውዳእ ዘሎ ኣማራጺታት የተግብር ምህላው ካብ ውሽጢ ሃገር ዝመጻና ሓበሬታ መልኪቱ ህዝቢ ተኣኪቡ ክዕልልን ንኡሳን ይኾኑ ዓበይቲ ድግሳት ክጽምብልን ኣብ ዝረኣየሉ ብልዑል ቁጥርቶም ሲቪላዊ ክዳን እንዳለበሱ ዝጽምበሩ ኣባላት ስለያ ከም ዝኽለል ዘረድእቲ ሓበሬታ መንግስቲ ኤርትራ ኣብ ዘቤታውን ስለላን ኩለላን ዘዋፍሩ ዓቕሚ ሰብን ገንዘብን ኣብዚ ሕጂ እዋን ብዝተዓጻጸፈ ኣዛይዶ ከም ዘሎ ኣነጺሩ ብ22 ታሕሳስ ኣብ ከባቢ ቃሓውታ ኣብ ሓደ ገዛ ንጸበል ተኣኪቦም ዝነበሩ ቤተሰብን መቕርብን ንምስጢር ፖለቲካዊ ዝርርብ ኢኹም ተኣኪብኩም ተባሂሎም
ብኣባላት ስለይ ሃንደበት ተመቑሖም ዛጊት ናብ ዘይተነፀረ ቦታ ከም ተወስዱ ከም ኣብነት ዝጠቐሰት ሓበሬታ ከመዚኦም ዝኣመሰሉ ተግባራት ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገር ዛይዶም ከም ዘለው ኣረድዩ ብተወሳኺ መንግስቲ ኤርትራ ከም ኣካል ናይቲ ኣብ ኩልንትናዊ ንጥፈታት ህዝቢ ዝተራቐቐ ናይ ምፅንፃን ትሕተ ቅርፂ ከዋድድ ዝገብሮ ዘሎ ፃዕርታት ክፍሊ ሃገራዊ ድሕነት ኣብ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ንዝፀዓኑ ከም ፓይፐር ዋትሳፕ ፌስቡክ መሰንጀር ዝኣመሰሉ ኣፕሊኬሽናትን ብመንገዶም ዝመሓላለፍ ሓበሬታታትን ኣብ ምጥላፍ ዝነጥፉ ክልተ ቻይናውያን ክኢላታት ብፍሉይ ቆፂሩ ይሰርሕ ከም ዘሎ ምንጭታትና ይሕብሩ ኣለው ቀንዲ ስራሕቶም ቻይናውያን ኣብ መንጎ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ናይ ህዝቢ ዝቀባበል ሓበሬታታትን ሰነዳትን ምስራቅ ከም ዝኾነ ዘመልከቱ ምንጭታትና ህዝቢ ነዚ ጉዳይ ብኣግኡ ነቂሕሉ ክፍትነቱ ከፅብብ ይላበው ካብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ናይ 2014 ጀሚሩ መንግስቲ ኣብዚ ናይ ምፅንፃን መደብ ንክሰርሑ በብመድረኹ ንዝመርፆም ሰራሕተኛታት ኣገልግሎት ቴሌኮሙኒኬሽን ኤርትራ ማለት ኤሪተል ኣብ ከባቢ ሰንበል ኣብ ዝርከብ መሰልጠኒ ማእከል ኤሪተል ብቻይናውያን ክኢላታት ስልጠናታት ይህቡ ከም ዘሎ ይፍለጥ እቶም ዝስልጥኑን ዘለው ሰራሕተኛታት ኤሪተል ማእከል ስርሖም ነቲ ኣብ መንጎ ዜጋታት ዝግበር ናይ ቴሌፎን ይኹን ኢንተርነት ርክባት ብዝተረቐቐ ኣገባብ በሲዕካ ብምእታው ሓበሬታታት ምእካብን ኣስጋእቲ ዝኣመሰሉ ዝርርባትን ምልዋጥ መልእኽትታትን ድማ ናብ ዝምልከቶም ኣካላት ብቀጥታ ምርኻብን ከም ዝኾነ እዩ ክግለጽ ጸኒሑ ብ22 ታሕሳስ ካብ ከባቢ ዓሰብ ናብ ሰሜናዊ ክፋል ኢትዮጵያ ክሰግሩ ኣብ ልዕሊ ዝፈተኑ 37 ዜጋታት ብኣባላት ሓለዋ ዶብ መንግስቲ ኤርትራ ብዝተወስደ ብረታዊ ስጉምቲ ክልተ ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ብጽኑዕ ቆሲሎም ነዊሕ ከይጸንሑ ህይወቶም ከም ዝሰኣኑ ምንጭታትና ካብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሓቢሮም እቶም ኣቀዲሞም ኣካላዊ መጉዳእቲ ዝወረዶም ግዳያት ቁልጡፍ ሕክምናዊ ረድኤት ስለ ዘይረኸቡ ምማቶም ዘመልከቱ ምንጭታትና እቲ ተርእዮ ንግዳም ከይወፀ ሬሶም ኣብ ከባቢ ዓዲ ንፋስ ናይ ዓሰብ ክቕበር ከም ዝተገበረ ብምግላጽ ከም ልሙድ ንስድራቶም ግዳያት ዝኾነ ሓበሬታ ከም ዘይተዋህበ ኣረድዮም መንግስቲ ኤርትራ ዶብ ክሰግሩ ኣብ ልዕሊ ዝፍትኑ ዜጋታት ብዝወስዶ ዘይቅድመ ኩነታዊ ስጉምቲ ብረት ህይወት ሓያሎ ሰባት ይጠፍእ ከም ዘሎ ይፍለጥ ብተወሳኺ መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ ወደብ ዓሰብ ምስ ምንቅስቓሳት መራኸቢ ሃገራት ኢማራት ጽዒቑ ዘሎ ናይ ምፅዓንን ምርጋፍን ንጥፈታት ብጉልበት እሱራት ከካይዶ ይርአ ምህላው ተገሊጹ ኣብቲ ጉልበታዊ ስራሕ ዝምዝመቱ ዘለው እሱራት ቀጻሊ ናይ ምህዳም ፈተነታት ከም ዘካይዱ ንኣብነት ብ20 ታሕሳስ ንኽትራገፍ ንወደብ ናይ ዝተጸግዐት መርከብ ዝኣተው ገለ እሱራት ኣብ መኽዘናታ መርከብ ነብሶም ከም ዝሓብኡ ንነዊሕ ሰዓታት ዝተኻየደን ስራሕ ዘጎናደብን ተፍትሽ ብኣባላት ፖሊስ ድሕሪ ምክያዱ ድማ እቶም እሱራት ክርከቡ ከም ዝኽኣሉ ዘረድኡ ምንጭታትና መራሕታ መርከብ ብዛዕባ እቲ ዘጋጠመ ጉዳይን ኣብ ምርጋፍ ጽዕነታ መርከብ ተዋፊሮም ዝነበሩ ሰባት ድማ እሱራት ምንባሮምን ንላዕለዎት ሓለፍቱ ምሕባሩ ጠቂሶም ኣብ ማሕደርቲ እቲ ወደብ ግን ነቲ ሓቂ ንምሽፋን ከም እተጋደሉ ኣፍሊጦም መንግስቲ ኤርትራ ንነፃ ጉልበት እሱራት ከም ምንጭ ኣታዊ ከም ዝጥቀመሉ እዩ ዝግለጽ መንግስቲ ኤርትራ ኣብ ወፃእ ዝርከቡ ዜጋታት ዝተሰደዱሉ ምኽንያት ሰብኣውነቶም ስለ ዝተጋሰ ዘይኮነ ቁጠባዊ ፀገም ስለ ዝደፍኦም ምዃኑ ዘመስክሩ ሓበሬታታት ንምስናድ ኣብ ጽዑ ስራሕ ተጸሚዱ ከም ዘሎ ወኪላት ድምፂ መድረክ ካብ ዝተፈላለየ ሃገራት ሓቢሮም መንግስቲ ኤርትራ ብመንገዲ ኣብ ወፃእ ዝርከባ ኤምባሲታቱን ማሕበረ ኮማትን ዘሰደደኒ ምኽንያት መነባብሮይ ንኸመሓይሽ እምበር ሰብኣዊ መሰለይ ተገፊፈ ይኮንኩን ዘስምዑ ነጥብታት ዝሓዘለ ቅጥዒ ብዜጋታት ክኽተሙ ይዝርሕ ከም ዘሎ ዘመልከቱቶም ወኪላት ብፍላይቶም ንውሕስነቶም ኣብ ዘይጣብኣ ሃገራት ተሰዲዶም ዘለዎ ዜጋታት ነቶም ቅጥዕታት ክመልኡ ብኤምባሲታትን መንግስቲ ኤርትራ ቀጥታዊ ጸጥታታት ይግበረሎም ከም ዘሎ ኣተሓሳሲቦም ኣብ ወተሃደራዊ ታዕሊምን ማዓስከራትን ምእሳርን መግረፍትን ኣጋጢሙን ይፈልጥን ጾታውን ኣካላውን ዓመጻት ወሪዱንን ክወርድ ርኤ ኣይፈልጥን ዝብሉ ነጥብታት ዘስፈረ ተቐጥዒ መንግስቲ ኤርትራ ኣብ ሃገሩ ግህሰት ሰብኣዊ መሰላት ንቡር ከም ዘይኮነ ብሓሶት ንምምስካር ክጥቀመሉ ዝመደቦ ከም ዝኾነ ወኪላትና ይሕብሩ እቲ ንሓቂ ክጉዕፅፅ ተዘርጊሑ ዘሎ ቅጥዒ ብፍላይ ኣብ ከም ሃገራት ኣፍሪቃን ሃገራት ኣዕራብን ብዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ክምላእ ሰፊሕ መደብ ወፂኡ ከም ዘሎ ዘረድኡ ወኪላት ድምፂ መድረኽ ንለውጢ ዝቃለሳ ኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታት ናይ ዜና መሓውራትን ነዚ እዋናዊ ክስተት ብሓባር ንምብድሁ ክፅዕታ ተማሕፂኖም ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ 2015 ስርሑን ሓደ ዓመት ክናዋሕ ተወሲኑ ዘሎ መርማሪ ኮሚሽን ንግህሰት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ንመንግስቲ ሃገር ቀጥታዊ ተፅዕኖን ዘይምችኡነትን ፈጢሩ ከም ዘሎ ርድእ ኮይኑ
إذا حجني حاسوت مسكرنت نمخزان زحجز قطعتات ناي مزرقح ترئيو منقسي إرترا نت بتا كوميشن دقيم كي ترقاقت أزي ترف زمثل حق المودا زعلم خيكون هم زي ترفيو سنكر زلو بخال وغن منقسي إرترا قبل علي زيقاتاتو زفتمو زلو قهسدو كم زبلون سبقاو كبرت زيقاتات أم حلاو كسرح كم زخونان بموسا نلمعتاو حقز إوروباو حبرت ناولك قوي محفودو انمت ارناف زسولت أصل زمثل إذ بحسوت نايز تمسكور حبريتاتات مسنات وفرنت التواصؤتات نمدرع كم زخونيو زعبر زلو مدب مقيار ورقت نايبات إيران أفا هوخن زمتا جنزب حزب مقدم زقبر منبارو اندا تقهدي متخم زلو منشتاتنا كاب كتماس مرة أقاليحهم حزبي أب عدت نزت أنحو جنزب بملسا 10 شحنا أفات راي ناب بانكتات منقستك كأتو متنحو زفلت كوينو أبز حجوان متأنت ملسا ناب 10 شحنا أفا مرادو اتب منقستي إرتراس تجمر مدب مسرتا وعلامون جنزب حزب مقيار كم زخونة زردو منشتاتنا መንግስቲ ኤርትራ ዝተጀመረ መደብ መሰረታዊ ዕላምኡ ገንዘብ ህዝቢ ንምቅያድ ከም ዝኾነ ዘረድኡ ምንጭታትና መንግስቲ ንጉዳይ ምቅያር ወረቀት ናይ ባጤራና ኣፋ ኣመልኪቱ ኣብ ፈለማ ዘቐመጦም ቅጥዕታትን ገደብ ግዜ ናብዚ እዋን እዚ ብተደጋጋሚ ይቀያይሩ ምህላው ኣረድዮም ህዝቢ ነተን ባንክታት ዘረከቦ ገንዘብን ኣብዚ እዋን እዚ ብመለሳ 10,000 ናቕፋ ጥራይ ምትክኡ ባንክታት መንግስቲ ኤርትራ እኹልን ምስቲ ኣብ ዑደ ዝጸንሐ መጠን ገንዘብ ዝዳረግን حدش ورقت نايت حقراو باطيرا خمزي بلان زغيت كم زخونه زحبر منشتاتنا እዚ ተርእዮ ዝነት ህዝቢ ገንዘቡ ናብ ባንክታት ከይበጽሕ ሓጽኒዕዎ ዘሎ ኣብያ ተወሳኺ ምኽንያት ከይኮነ ከም ዘይተርፍ ኣተሓሳሲቦም መስርሕ ምቕያ ወረቐት ናይ ባጤራ ናቕፋ ካብ መንግስቲ ኣርሒቕዎ ኣብ ኢድ ዜጋታት ክኽዘን ዝጸንሐ ልዑል መጠን ገንዘብ ኣብ ትሕቲ ቁጥጥር ንምእታው ዝዓለመ ምዃኑ ብቐጻሊ ዝግለጽ ኮይኑ እቲ መስርሕ ንዝሰፍሐ ቁጠባዊ ንጥፈታት ሃገር ክዕኑን ማሕበራዊ ምፍንቃል ከዛይድን ይርአ ምህላው ሓያሎ ክኢላታት ቁጠባ ይዛረቡ ምዚ ብዝተኣሳሰር ዜና ሓለፍቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ናትና ጉዳይ ምስ ናይ ህዝቢ ጉዳይ ተሓዊሱ ክርአ የብሉን ዘሎ ገንዘብ ካበይ መጽኡ ከይተሓተተን ገደብ ከይተገበረሉን ኣብ ንግዳዊ ባንክ ክኣቱ ክፍቀደልና ዝብል ብቤርጋደር ጀነራላት ዝተመርሐ ወከልቲ መዚዞም ሕቶኦም ከም ዘቕረቡ ዝፍለጥ ኮይኑ ሕቶኦም ብቤት ጽሕፈት ፕሬዝዳንት ተቐባልነት ረኺቡ ንግዳዊ ባንክ ግን ክልተ ዓይነት ኣሰራርሓ ክትግበር ከም ዘይክእል ሓቢሩ ዝብል ሓበሬታ ክቐርብ ጸኒሕሎ ኣብ ኩዕታ ነዳዲ ዝነጥፍ ኩባንያ ሕቡራት ሃገራት ኢማራት ዓረብ ካብ 15 ታሕሳስ ጀሚሩ ኣብ ማያዊ ገማግም ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ህንፃዊ ንጥፈታት ጀማሚሩ ከም ዘሎ ወኪል ድምፂ መድረክ ካብቲ ዞባ ሓቢሩ እቲ ኩባንያ ኣብ ምስፍሕፋሕን ምጽጋንን ወደባፅዕን ኣብ ምድላል ናይ መጓዓዝያ ትሕቲ ቅርፂ እቲ ኩባንያን ይነጥፍ ከም ዘሎ ዘረድእ ወኪልና እዚ ህንፃዊ ንጥፈታት ነቲ ኣብ ማያዊ ገማግም ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ በቲ ኩባንያ ክካየድ ተመዲቡ ዘሎ ኩዕታ ነዳዲ ኣሳላጢ ባይታ ቀሪብካ ንምጽናሕ ከም ዝኾነ ኣገንዚቡ እቲ ኩባንያ ኣብ ባይታ ባሕሪ ማያዊ ገማግም ኤርትራ ክሳብ 200 ሜትሮ ኪዒትካ ነዳዲ ናይ ምድሳስ ስራሓት ክካየድ ምስ መንግስቲ ኤርትራ ብምስጢር ምስ ስምምዑ ዘቃልዐ ወኪል ድምፂ መድረክ ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ እዚ መቐፀልታ ናይቲ መንግስቲ ካብ ህዝቢ ተኸዊሉ ዘተግብሮ ዘሎ ውዕላት ሃገራዊ ግምጃ ከም ዝኾነ ኣስሚሩሉ ከምዚ ዝኣመሰለ ዕድናዊ ንጥፈታቱን ኣብ ማያዊ ገማግማት ዞባ ደቡባ ቀይሕ ባሕሪ ተተሊሞም ከም ዘለዉ ክፍለጥ ተኻኢሉሎ ገለ ኩባንያታት ሕቡራት ሃገራት ኢማራት ዓረብ ኣብ ዕደና ፖታሽን ደሰሳ ዕቆር ነዳድን ከባቢታት ደንከል ክዋፈራ ከም ዝኾና ዝንገር ኮይኑ መንግስቲ ኤርትራ ምስቶም ኩባንያታት ዝኣተዎም ውዕላትን ዝረኽቦ ኣታውን ከም ልሙድ ኣብ ኣፍልጦ ህዝቢ ኣብ ምሕባእ ስለ ዝርከብ ብዛዕባተን ናብ ሃገር ዝኣተዋ ኩባንያታትን ብዛዕባተ ካብ ሃገር ዝወፅእ ማዕድናትን ኣታዊኡን ዝኾነ ኣፍልጦ የብሉን ኣብ ኤርትራ ኣብ ዓመት ልዕሊ 43 ሚልዮን ዶላር ኣታዊ ዝርከቦ ዕደና ወርቂ ቢሻ ምጀመረ ህዝቢ ኤርትራ ዝያዳ ክጠምን ማሕበራዊ ኣገልግሎት ክስስንን ምጅማሩ ዝፍለጥ እዩ ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ ወደብ ባፅዕ ንዓሰርተታት ዓመታት ከጽንሖ ዝኽእል ፍቓድ ረኺቡ ምህላዊ ዝሕበር ዘሎ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኤውሮጳ ተሰዲዶም ዘለዉ ንኣሽቱ ኤርትራውያን መንእስያት ንናይ ምክብባር ልምድን ሰላማዊ ባህርን ህዝቦም ከይርስዑ ኣብቲ ኣህጉር ንዓሰርተታት ዓመታት ተሰዲዶም ዝርከቡ ኣቦታት ሓቢሮም እቶም ኣቦታት ንወኪላት ድምፂ መድረክ ኣብ ዝሃቦ ሓበሬታ ንህይወት ዝፈታተን ጉዕዞ ስደት ሰጊሮም ናብ ኤውሮጳ ዝኣትዉ ካብ ዘለዉ ኤርትራውያን መንእስያት ገለ ውሕዳት ንኽቡር ባህልን ልምድን ህዝቢ ረሲዖም ናብ ዶሻን ዘይስነ ምግባራዊ ኣካይዳን ይዘዝዉ ከም ዘለዉ ብምትሕስሳብ እቶም መንእስያት ናብ ናይ ምክብባርን ምንብባርን ባህሊ ዓዶም ተመሊሶም ንዝዓበየ ዕላማ ክጥምቱ ተላብዮም
ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኤውሮፓ ተሰዲዶም ዘለውን ኣሽቱ ኤርትራውያን መንእስያት ናይ ምክብባር ልምድን ሰላማዊ ባህርን ህዝቦም ከይርስዑ ኣብቲ ኣህጉር ንዓሰርተታት ዓመታት ተሰዲዶም ዝርከቡ ኣቦታት ሓቢሮም እቶም ኣቦታት ንወኪላት ድምፂ መድረኽ ኣብ ዝሃበዎ ሓበሬታ ንህይወት ዝፈታትን ጉዕዞ ስደት ሰጊሮም ናብ ኤውሮፓ ዝኣትዉ ካብ ዘለዉ ኤርትራውያን መንእስያት ገለ ውሕዳት ንኽቡር ባህልን ልምድን ህዝቢ ረሲዖም ናብ ዶሻን ዘይስነ ምግባራዊ ኣካይዳን ይዘዝዉ ከም ዘለዉ ብምትሕስሳብ እቶም መንእስያት ናብ ናይ ምክብባርን ምንብባርን ባህሊ ዓዶም ተመሊሶም ንዝዓበየ ዕላማ ክጥምቱ ተላብዮም ኣብ ዝተፈላለየ ከተማታት ሃገራት ኤውሮፓ ኣብ መስተን ኣደንዘዝቲ ወልፍታትን ወዲኦም ሰኸም መሳድቶም ዝኾኑ ዘለዉ ገለ ንኣሽቱ መንእስያትና ካብቲ ህይወት ወፂኦም ዘስድዶም ዕላማ ክሳብ ዘይዝከሩ ተስፎምን ተስፋታ ኣብ ውሽጢ ሃገር ዝፅበዮም ዘሎ ህዝቦም ይቐትሉ ምህላዎም ክርድኡ ግቡእ እዩ ዝበሉ እቶም ኣቦታት ህዝብና ብውሽጢ እንግዳምን ክኸስር ሕጂ እዋኑ ከም ዘይኮነ ምኺሮም መስተ ኣብ ዝደፍኦም ባእስታት ክትስለፍ እንተመሪፅካ ሓሚእካ ኣለኻ ማለት እዩ ዝበሉ ሓደ ኣቦ ህግደፍ መንእሰይ ሃገር ንኽወድቕን ክብተንን ለይትን መዓልትን ይሰርሕ ከም ዘሎ እንዳፈለጥና ኣብ መሬት ኣማን ምስ ኣተና ነዚ ብምርሳዕ መኣዝና ንጥምዝ እንተሃለና ሕልሚ ህግደፍ ነስምር ከም ምህላው ምዃኑ ኣተሓሳሲቦም ካብቶም መንግስቲ ኤርትራ ዜጋታት ብግዴታ ዝዕለመሎምን ዝዳገነሎምን ጉልላት ማዓስከራት ሓደ ኣብ ዝኾነ ማዓስከር ሚዕጥር ናይ ዝጠፍእ ዘሎ ሃልዋት ህይወት ኤርትራውያን መንእስያት ቁፅሪ ይዛይድ ምህላው ወኪል ድምፂ መድረክ ካብቲ ከባቢ ኣረድዩ ደቆም ናብቲ ማዓስከር ድሕሪ ምውሳዶም ሃልዋቶም ንነዊሕ እዋን ዝጠፍኦም 45 ወለዲ ብ18 ታሕሳስ ናብቲ ማዓስከር ሓቢሮም ብምብፃሕ ሃልዋት ደቆም ከም ዝሓተቱ ዘረድእ ወኪልና ሕቶኦም ብሓለፍቲ እቲ ማዓስከር ዘዕግብ መልሲ ከይተዋህቦ ካብቲ ከባቢ ብምፍርራሕ ክርሕቁ ከም ዝተገብረ ኣፍሊጡ እቶም ወለዲ ደቆም ኣብቲ ማዓስከር ኣብ እዋን ተዓሊምን ከለዉ ዝሰደድሎም ኣሳእልን ኣድራሻን ሒዞም ናብቲ ማዓስከር ብድፍረት ከም ዝኣተወ ክፍለጥ እንከሎ ናብቲ ቦታ ምምፆም ጥራይ ገበን ምዃኑ ብኣመሓደርትን ኣባላት ሓልዋንቲ ማዓስከር እኳ እንተተነግሮም ደቆም ብሂወት ምህላዎም ክሳብ ዘይረጋገፁ ካብቲ ማዓስከር ከም ዘይወፁ ድሕሪ ምሕባሮም እቶም ኣመሓደርቲ ነቲ እቶም ወለዲ ሒዞሞ ዝመፁ ኣሳእልን ኣድራሻታትን ከነፃርዮሞ ብዛዕባ ሃለዋት ደቁኹም ፀኒሕና ክንሕብረኩም ኢና ብምባል ካብቲ ከባቢ ናብ ጎነጥ ብዝቀራረብ ምፍርራሕ ከም ዘሳጎግዎም ክርዳእ ተኻኢሉሎ ኣብ ማዓስከር ሚዕጢር ዘሎ ኣታሕዛ እሱራትን ተዓላሞን ምስቲ ኣብ ኤርትራ ንተመሳሳሊ ዕላማ ዝተደኮና ማዓስከራት ክዛመድ እንከሎ ኣዝዩ ሕሱም ከም ዝኾነ ዝግለጽ ኮይኑ ኣብቲ ማዓስከር ብዘሎ ኣሰቃቂ ኣታሕዛ ሕፅረት ቀረባትን ቀጻሊ መግረፍትን ሻቡ ህይወቶም ናይ ዝሰኣኑ በትሕሰም ዓቕሎም ጋጥቢቦም ክሃድሙ ዝፈተኑ እሞ ብብረታዊ ስጉምትታት ኣባላት ሓልዋት ማዓስከር ናይ ዝተቐጥሉ ከምኡውን ካብቲ ማዓስከር ከምልጡ ክኢሎም መንገዲ ጠፊኡ ኣብቲ ጽሙእ ከባቢታት ናይ ዝሞቱ ዜጋታት ቁጥር ዛጊት ልዕሊ 1,000 በፂሑ ከም ዘሎ ይፍለጥ መንግስቲ ኤርትራ መዕለሚ ማዓስከራት ዝብል ስም ሂቡ ንጹሃት ዜጋታት ዝዳጎኑለን ማእከላት ዝርከበለን ልዕሊ 360 ኣብያተ ማእሰርትን ምስጢራዊ መዳጎኒ ማዓስከራትን የመሓድር ከም ዘሎ ይግለጽ ኣብ ከባቢ ቲራቦሎ ዝርከብ መንበር ገዛ ኣቦ መንበር ጉንበ ሸውዓተ ዶክተር ብርሃኑ ነጋ መንነቶም ዛጊት ብዘይ ተፈልጡ ሰባት ከም ዝተሰርቀ ምንጭታትና ካብ ከተማ ኣስመራ ሓቢሮም ኣብቲ ናይ 19 ታሕሳስ ኣጋጣሚ ውልቃዊት ተንቀሳቃሲት ኮምፒተር ላፕቶፕ ኣገደስቲ ሰነዳትን ጥራይ ከም ዝተሰርቀ ዘረድኡ ምንጭታትና በዚ ዕላምኡ ንዝምታ ከም ዘይኮነ ብኣግኡ ዝተነፀረ ስርቂ ዝሰግአ ጉንበ ሸውዓተ ብዛዕባ እቲ ጉዳይ ሻቡ ንክፍለ ሃገራዊ ድሕነት ኤርትራ ከም ዝሓበረ ኣፍሊጦም ድሕርቲ ካብ ጉንበ ሸውዓተ ዝመፀ ጥርዓን ክፍለ ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣብ ሓልዋን መፃ ኮለላን እትነጥፍ ፍሊት ኣሃዱ ኣብ መንበር ገዛ ዶክተር ብርሃኑ ነጋ ኣዋፊሩ ምህላው ይግለጽ ኣሎ ተሰሪዑ ዝበሃል ዘሎ ሱቱር ሰነዳትን ናብ ቅርዓት እንተዳወፂኡ ክጋለጽ ዝኽእል ሓቀታት ብዙሕ ከም ዝኸውን ዘመልከቱ ምንጭታትና ኣብዚ ጉዳይ እዚ መንግስቲ ኤርትራ ልዕሊ ጉንበ ሸውዓተ ሰጊኡ ነቲ ዝተሰርቀ ሰነዳት ንምቕያድ ብዙሕ ፃዕርታት ኣብ ምክያድ ከም ዝርከብ ኣረድዮም ኣቦ መንበር ጉንበ ሸውዓተ ዶክተር ብርሃኑ ነጋ ፖለቲካዊ ቃልሶ ኣብ መሬት ኤርትራ ካብ ዘዕስክር ጀሚሩ ዛጊት ምስማም መግቢ ዝርከቦም ክልተ ፈተነታት ቅትለት ኣብ ልዕሊኡ ከም ዝተኻየዱ ዝሓበሩ ፀብፀባት እዚኦም ምዝ ናይ 19 ታሕሳስ ፍጻሜ ተደሚሮም ብናይ ወገን ከም ዝኾነ ፀኒሑ ዝፍለጥ ነቲ ኣቦ መንበር ናይ መቐንፃል መደብ ብቐፃሊ ይስራሓሉ ከም ዘሎ ዘነፅር እዩ ይብሉ ናብ መንግስቲ ኤርትራ ተጸጊዑ እንከሎ ምስ ክፍሊ ስለያ መንግስቲ ኢትዮጵያ ንኸባቢ 1 ዓመት ብምስጢር ከም ሰርሐ ዝነገረሉ ኣቦ መንበር ምንቅስቓስ ደሚት ዝነበረ ሞላ ኣስጎዶም ንገለ ክፋል ናይቲ ምንቅስቓስ ገሚዑ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ናብ ኢትዮጵያ ድሕሪ ምእታውን ንፖለቲካውን ወተሃደራዊ መሳርዕትን
أمريت إرترا عسكرا زلوا إثيوبيان حيلتات أملكيتو جزيف حبريتان منجستي إثيوبيا كركم مخانو دحر مقلاتهم أبلعلتين بوليتيكا ودبات إثيوبيا سميرو كالس يتعد كم زلو زنقرلو حلافي قم بشوعته كتقالت أطتات يتعن كم زلويو ززرب كلتا حلفتي براجيد مكلخال حيلتات إرترا نت منجستي إرترا مسارع مورالن مكلخال حاجر نملماز زخطلو زلو أكايداتات بمقوام أبزقنيات زينا بقربيت هاجر سودان كم زقطو وكيل دمت مدرك كابزوبا كسلا حبيرو أب كفل السراويت 18 مرحب برجيز زنبرة ليتنا كولونيل طعمز قفصاين أب كفل السراويت 26 زنبرة مزنو ميجر أخليلو باسيلو تقيتن نامري سودان أبزقطولو بأبالات أتطام منقشتو سودان وحس كبابي كو سود 5 قبرة زملكت وكيلنا دحنا تنوحس مهلاو أرديوم منقستي إرترانتي أم حلاو تأتطان ناتنتن هاجر مريح ترازلو هاجراو تكال مالت حيلتات مقل على إرترا بكل مؤذناتو إنا أصلا ناب زي سرح أكال كأيرو يتعر كم زلو زتقصتو مرحت براجيد بفلاي مسارتاو قربات كم زسحون مهنو زي كونا مأسرت مقرفتن كم زايد جيركا سراويت علاموت أنتينو كاب هاجر كوات صبت منقست كوني يلكا يسرح كم زلو أغنزيبوم كاب هاجر زوات او تهدروان حلفت بقات على 5 قلتو منقستي إرترا نتهاجر كاود كأزقالن بجانا وشت إنا يدقن تتقابقوتا زحلفن حيلتات مقلهال أب قيد آتيو بهاجرن حزبن كي حسبه أب قطعل تعري كم زركبيو منقستي إرترا أب استفالي كتماتات هاجرنا زكايدوم زلو قفاتات أب زقوان زك قطعتاو فشلات يقوط مخم زلو وكيلات دمت مدرا كاوشت هاجر حبيروم بمسارة حبريتا وكيلاتنا إتوم بأبالات هزباو سراويت ككايدو زقددو زلو وتهدراوان قفاتات بمنقدتهم أبالات أقدمهم ناب هزب زمحلالف حبريتاتات يفشلو مهلاو طايسهم منقستي حانت إتواز نبرا لعل قطري قبليلوم نايزركو أبالات حالتات مكلخالن هاقراو أقلقلوتن ناي مقياد مدب رؤي ودكات قات إمو خمزلو أرديوم كاب أحدوتاتهم منستراتاتهم قبليلوم ناب أنبار وانينوم توافيروم زركو أبالات هاقراو أقلقلوتن حالتات مكلخالن إرترا قدات نايتي بمدركو ككايد زمدب قفة يكونو كاب أبالات هزباو سراويت بزبطحهم زلو أتنقع حبريتاتا تدقيفهم ناب ستر بوتا كقعزون أب حدقا نايتي بمحدار كبابي كاب أحدوتا ستلأكو وغناتن تقومتن تحجيزو زكاي زلو قفاتات كاب مودا يقلاقو لخم زلو كفلات تخيلو اللو كبران سمعتنا أنو لوم زبلنايو كاب زحلفك أدام كساب لوم سنبت أب إرتراز تخستو ويني إرتراز ملكوتو زباون زبيتاون فتساميتات زقربلو مدب سومنا فتساميتات أبزي زازيمنا لنا مزي صعب تحستو مدب مكتتالكم أي تقارطو تلفلفكو محصم بدله تعيكي نبرن مزحيت الشاقلة قنزاتي المخيري نفوتي كيف أخصو نقصلي أفكاري بتصحي وزرخصو نسخي يا وينك يا وينك يا وينك يا وينك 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 عبلك يا غنيته عبدك نجيبوسينك لا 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 قد حكي بالنتاي تخصصني قد حكي وجه يوم ستري كده حكي حلو فيو تبغاي نحلو فيز مسكر لك كده حكي أبقودنا فغري كده حكي نبينيك وبوي كده حكي عوتي عيتمنون
تذكري عوشتم كمزة حواكي إلا كان يرنا يومني ناي أفهم كناي سمعكم أو عيني بركي تسمحني عبشا قلت ينيرين عفقت كهاني وبجاخي واي فطرت عمرها واي فطرت عمرها غيراين الحماكي واي فطرت عمرها واي فطرت عمرها غيراين الحماكي عبيت وزحلفك وشغل قال شغلنا على طرقنا تنمير سئل من بارا تفلطي ونخي اسمعي لو مسار عقل خيزة فتاتي حمق وخي حاسير تفلطي ونخي اسمعي لو مسار عقل خيزة فتاتي حمق وخي حاسير يذكركي يذكركي عبتلوتي عبتلوتي يمنتقام يناديكي يناديكي من قدري من قدري من دولني أنتي ونانيت ربطي طبعتي عيت نوح عيت حتر كام سنلي نام سنلي إلوكم بوانا إلوكم نيانا النت كم سبرت فخري كم زرت صامو عيسانو أفلوخ نزتاني مسحق ليدنا المقوى بيخي أقسياسين أقسياسين بفخر حنقيقي أقسياسين أقسياسين بفخر نوميقي أقسياسين أقسياسين بفخر حنقيقي أقسياسين أقسياسين بفخر نوميقي وكحتت يذكركي يذكركي عبتلوتي عبتلوتي يموتك يناديكي يناديكي من قدري من قدري من دولني أنتي وناني ربعتي طلعتي عيت نوح عيت حتر كام سنجري نام سنجري إلوكم بوانس إلوكم نيانس النت كم زبرت فغري كم زرت صامو عيسانو أفرق زتاني مسحق ليدنا اللقمة ميخي أقسياسين أقسياسين بفخر حنقيقي أقسياسين أقسياسين بفخر نوميقي أقسياسين أقسياسين بفخر حنقيقي أقسياسين أقسياسين بفخر نوميقي
كابز قتيلو زقرب مدب قرعت بهالي كبرات سمعتي نملو تحستو نابت مدب كسكركم قرعت بهلي إنه ششايت حزوب قرعت بهالك قريبنا كنساسيكم أم دلوات نركب نحطو مسلا طبابات سنبت كمون مستمار قطمي كام مصب انقدوت نايو كسام موداتا مدبنا مسانا بمخان تو أدرستو تكونو زعدمكم أدلاويتنا أرابيتنا زمدب أسمرت مدهاني سنايت أنحط أدل ديل كاي ترقات تأجيبو خيبلوخا أفكيس كاي ترقات تتأيفو خيبلوخا تماي تبال كوريعو خيبلوخا أي تزارب قليل كيبلوخا ترى أيوم تمثيلكا أي هابتا مايدخا بزا كان منشئي مخر أبو بمبال زلأخلنا تخطاتا لمدبنا إيكالو يوناس كا فرانكفورت جرمن فنونا جميرنا لنا سمعتنا تقتيلنا نابحطو مملا مولا حساب مسلاينا خنحلف بخمز السعب أدالينا لنا نبورتوع نجر أي تربت ألو حطو دقماي نبورتوع نجر أي تربت ألو نمولا حساب نايزا مسلا ملاش رخيبكم كتصنحو عدل بمهاب أم ناي موداتا مدبناينا بدقماي كنا رخب كساب شعو ببزلنا يا بمخان ملسا رخيبنا نتنح آخرني انت السبع خلي انا فرحت وكبابي خبلي عم بيقن خدكي مرير يقدلي اعمل يقن كم زي تشكن لي كله تعذبكي مزني حاسوتم انا ساير حقكن قري ودكتم فقرنا خزن احكبس اصحابوتم سلازي حادرة حبتينك قدم سلازي حادرة حبتينك قدم دخلت فخورة سأته لمك دخلت فخورة سأته لمك سير غبو عزوتي غنات عزوتي غنات عوال الجاقر بنفعاتي سأرما عوال الجاقر بنفعاتي سأرما عبم معاريو لبهم بالإحلام لبهم بالإحلام
أبهم معريو لبهم بالإحلام لبهم بالإحلام الحزم زي عرف قبتنا بتنزبلو عينهم زي كللو محاسود سمحلو يجيب سبني مرد يمنز عمللو نحنا ينفنان معرق نريقلو كل تعسف كيف مزني حاسوتهم أنا سايرح خكين كرئي ودكتهم فغرنا قصنح كبسس حاموتهم سلازي حادرة عبدينك هدم سلازي حادرة عبدينك هدم سلازي حادرة عبدينك هدم ጥበባት ሰንበት ሓጢር ዛንታ ብሚካኤል ማዓሾ ስለ ውሉድ ሳልሳይ ክፋል ኣብ ካልኣይ ክፋል ዛንታ ስለ ውሉድ ወይዘሮ ዛይድ ነቲ በቢግዚኡ ኣኪበን ኣብ ጥብሒ ዝኽዝንኦ ገንዘብ ንቆልዓ ወዲ ጎረቤት ክፈቕደለን ምፀውዕኦ ኩሉ ተደማሚሩ 4,320 ኮይንል ክናሎ ኢሉ ምስ ኣበሰረን እቲ ዝብለን ዝነበረ መጠን ገንዘብ ከኣምንኦ ከም ዘጸገመን ካብ ቤት ክርስቲያን ናብ ገዝአን ድሕሪ ምምላስ ከዓ መልእኽቲ ናይ ቴሌፎን ወደን ካብ ቤት ማእሰርቲ ዝወፃሉ ናይ ብስራት መልእኽቲ ከም ዝጸንሐን ነታ ብሃንቀውታ ክጽበይኣ ዝጸንሓ መዓልቲ ከዓ አንጊሄ ናብ ቀጽሪ ቤት ማእሰርቲ ሰንበል ከም ዝበጽሐና ኣብ ካልኣይ ክፋል ዛንታ ስለ ውሉድ ኣዘንቲና ርክብን ውሉድን ወላድን ከመይ ክኸውን እዩ ሳልሳይ ክፋል ስለ ውሉድ ንከታተል ስለ ውሉድ ወደን ዝወፀላ መዓልቲ ድማ ከይወግሐ ኣብ ቤት ማእሰርቲ ሰንበል ተረኽባ ሽዑ ከዓ ዝያዳ ካልእ እዋን ዝተመጣጠነ ገና ሰዓት 8 ከይኮነ ንኽኣትዋ ስለመና ዝመፃ ኣባል ይሆን ሰራሕተኛ ስለ ዘይነበረ ከዓ ምእታው ኣይተፈቕደንን ኣተደራረይ ስምዕ እንዶ ብለኒ እዚ ወደይ ሎሚ ኮይ ክሳብ ዝመጽእ ሞምስ እዚ ዕለ ዘይተረኽበኒ ኣንታ በጅኻ እንዶ ኣተደራረይ ስምዓኒ ተለማሚነን ሓተቶ ኣደ ኣነ እኮ ወደይ ሓለፍቲ ምስ መፁ ክፅውዕኹን እዮም እታ ገብራ ዝኽእል መለሰ ኣንታ ኣተደራረይ ዘብዐኛ እንዲሞ ዘረኽብ ኣንታ ቁርብ እንዶ ርእያ ቢለ ክወፅእ እቲ ዘብዐኛ ድሌተንን ናፍቆትን ተረዲኡ ኩሉ ክገብረለን መደለየ ግና ከዓ ኮታ ዓቕሚ ነበሮን ኪንዮ ክምስታን ኣይከውንን ምባል ዝሃበን መልሲ ነበረን ኣደይ ዛይድ ግና ሳላ ምስኡ ዘዕለላ ጊዜ እናኣኸለለን ከደ ብኡን ቤት ጽሕፈት ዝኽፈተሉ ሰዓቱን ኣኸለ እቲ ዓርኪ ወደን እውን መፀ ክልቲኦም ወርቃቐት ተሳሊጦም ወደን ዝወፀሉ ሰዓት ከዓ ደበኽ በለት ሃንደበት ወደን በቲ ገፊሕ ካንሸሎ ተቐልቀለ ዝወረረን ስምዒት ኣይተፈለጠነን ካብቲ ኮፍ ዝበልኦ ተንሲአን ክጎያ ድማ ተረኣያ እቲ ሓይሊ ካበይ ኣምፂአኖ ኩሉ ሰብ ተገረመ ሓጎስ ዘመንጭዎ ሓይሊ እዩ ኮይኑ ግዳ ክሳድ ወደን እንክጥምጠማ ልበን ጠለመን ብኡንብኡ ክልቲኦም ማዕሩኽ ማይ ከፍስስለን ናብ ንቡር ህይወተን ክመልሱን መኽቶኦም በልዑ ኣማሲኡ ሃለፍተን ወዲአን ዘፍ በላ
نودن كحفان كدرزان سب أقرمنو على بيتهم كل سب مسحادقو على دن ودن قتيلو مسي أنت دراري حتى سباتو برعو عين دي خاجو تحسب لينا أبا بخا خرقي عيني كل كيلة علل بحبللك نو إيه انتدن قنا قرمة مرعوية بخسره ندلي تاني قتل كمزلو يسحتون قنا خاز قبريلن انبر نسوس نسنك حقو سايباتو جرنا يتجزا بؤس لسقلس دحان دراري ننويح عامتا زقرم كون الله أحتيرنا مايكم حاجئكم هابونا نبلو سترى فأموت أبرك خاي خونك حق عندي دراري بلقو كاب كوف زبلقو تنسيين درقب كفنا بلا أنت ده نفس خي الكس جنزبك أو هليلكي بلان كيما لسالونا بتجنزب زقمت وطبح خدا يا قدي يديخا مخعبات صخعبيتي جنزبن حاتيات انتوهنا لايو كبهال سميعك تخون ان حنساسي يقرمني كان دز جنزب سبخامي يتخاوينو لي دنسو وبلني ان حنساكا كابت جنزب للعلي زاكبكو حاتياتك ايسك انا زودي اندعخا እግዚአብሔር ባዕሉ እንደ ሓጢአተይ ግዲ يومنا نخون بعلو نسو بعلو زي ردو يلان هايد كنت يتخون ديها أكيبك زي تقبريو كاي بالكم وينكاي 4 زخون دات عراقيمي بتأرقان دشل بابا عينن نتزقمطو حاسس النابلة تزعربا برخي كأمنا يكالن 4 زبها القطري ገንዘብ ንዕኡ ብዙሕ ይትረፍ ኣዲኡ ክትውንኖ ብኣፉት ቆጥረኳ ይኽብድዩ ኣደይ ዛይድ ብሃሰሰ ልባም ነቲ ዝቕመጣሉ ረኸብኦ ኮይኑ ግና ከልዕልኦ ከለዋ ዘይከም ቀደሙ ፈኾስን ልበኑን ብፍርሒ ክትብቋት ጀመረት ኣብ ኣእምሮአንካ ዓርኩ ወደን ተቐጀለን ንዝቐመጠኦ ገንዘብ ዘይካ ንሱ ዝፈልጦ የለን ግና ኸኣ كم برخو الدنيا زرقون زأمنون أمون قوت ارتقارن امنتن تقرقيرن نابرهان زلو بوتا قومبس النابلا قربا نابتت ابحخا ايدن سددا اتازل اخا ايدن قناز تخركرت ورقت باتيرا تسكي موتت نتزر ايو اكا امنات اقمن كوينو قنا اتنعمتها زد رقمو بنات وتخركيرو مخانو رقاقتا براخي زين ورس المئتا ديو ريو نابن قربا أديو قنا هالواتنا فيين زلحت بلا نتزقات أما كنات قربا بتتأكيبهم كم حازن تنيا تبتح بقونو بقوخا قرب تزانيا بحلن أنكا مصفات أريين أعلى لا عدل أنا مش واتي له صريح مرسو خيلي اتتريف زول لها مستفتو تحقيزو منازلو يا أغلى تمسقن بلات تد انكو عبابي هو ترخمنا بلي أبرسن شرق عطلقيو إنا داسسن دحن زودي حجز ترديني حد أتيت رايكم يخرر لي انك بلخاء دمت تنانات ونهار وسخة عدن ودن كاء حبيرهم سحقوا
ሳልሳይን መወዳእታን ክፋል ሓፃር ዛንታ ስለ ውሉድ ኣብዚ ተዛዚማላ ምስቲ መቕራር ግጥሚ ሓደ ካብ ትሕዞ መደብ ቅርዓት ባህሊ ምስቲ መቐር ግጥሚ ንሎሚ ኣብዚ መደብ ካብ ጋዜጣ ዘመን ናይ ዝረኸብናያ ፍጠሩባ መቓብር ትብል ግጥሚ ኤፍሬም ወዱ ኻዳይና ኸነስተመቐር نكتاتل ፍጠሩባ መቃብር ሓመዶም ይዓርቆም ተባሂልና ኣምዑድ ከይተቆፅረ ዕድመ ከይተዓዝረ ቀብርና ዝፍለ እንታይ ደኣሎሚ ከመባጅጎ ቀብኒ ብዕራይ ንፈሊ ገሌና ከተማ ገሌና ንዓዲ ንሕናስ ኣይካብ ስጋይ ስጋኻ ኣይካብ ሃይማኖት ኣይካብ ሩባይ ሩባኻ ሕይወት ኮ ቃልሲ ኮይኑ ዝፈሊ مسحق تندينا متعوتي منابرت معاس كوينا وماوتي لوبد أحد الناس تفلي ريسانا زرحق بسدران فلي فت أوروبا مقابر أعروخ زأخخب ماني فلت تقبرنا للزب دحري إموت كم قدام ولا عشاي ولا دحر لبام بحد باء برونا محمد مس كريستوس أبارينا دحراي كيكسس فطر با مقابر أعرف زأخخب إفريم كحساي ودو خدا نعم ناي مزازن مدبنا مولو حساب مملا مسلا إن ملسلو بتحنا لنا سمعتنا زاديت مولا حساب نايزا مسلا رخيبكم كتكونوا تصفى بمقباركا نمزخار اتحطو نبورتو عنقر اي تربت قلو مولا حساب نايزا مسلاخا ب5 ساعة بملا نبورتو عنقر اي تربت قلو ننويح من قدي اي تقايلو ملسح دوغمي نبورتو عنقر اي تربت قلو ننويح من قدي أي تقايلو زي خبركن سمعتنا نلومي أما دب قرعت بهالي كقرب عدالينا يزنبرنا تحستو أبزي كنزازمينا زمت صومون أب حدش عامت نايكل تشحن 16 داق مايكن الرخب كساب شعو باب زلنايو السلام وصلنايكنا يغرب قدي فالكامل حسيبي يفلتن كباخي غفل مخزنا يتباغي مساقي حشني أبي تقرفني أبي وانا بي كم سباي تخوني لواهي قسخي نلومي قرافي يغرقون كاملي عيتسنبي قرب كفتلي يا تيخي عيتوطني من كتبني يقراتي كلك يشحقزي يقراتي كلك يشحقزي بهدلي أمينة تغاقي عينغي خوخوبي قلبت بطيلوني كواخي كفل نزالومي يسقليا نزالومي يسقليا نزالومي كلخني صحاي نافلملم كتمت يغربا على بودرت كنجنا زي ودات هميتكا او عيل زحدر يعين تزدرت يغرب لقايمة نعخي
يقرأ إلى كيسعت بسمك حبيبك سقا من تدالي سقا فغري انت زي بلاي سقا فغري انت زي بلاي يقرأ قديف الكابلني حسيبي يفلتن كباخي غفلة مخزنا يتباغي مساقي حشني أبي تقرفني أبي وانا كم سباي تخوني لو يقسخي نلومي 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 قرافي يغرقون كابلي فتوتاي البخي عيتسنبي قرب كفتلي يا تخي عيتوتني من كتبني يقرأتي قرأتي قرأتي كلك يشحقزي يقرأتي قرأتي قرأتي كلك يشحقزي بهدلي أمينة تقاقي تقاقي عينخي خوخوبي قلبت بطيلوني كواخي كفل نزالومي نزالومي سقليا نزالومي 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 سقليا نزالومي كلخني صحاي نافل من كتمت يغربا على بودرت كنجنا زي ودات هميتكا او عيل زحدر يعين تزدلت يغرب يغرب دقايق نعخي نعخي كتقعداتي الكي حابني يغرق إلى كيسعت بسمك حبيبك سقا من تدالي سقا فغري انت زي بلاي سقا فغري انت زي بلاي سقا فغري سقا فغري محلاي عزيز حلوي سقا فغري سقا فغري محلاي عزيز حلوي مباركة سقري دانديخي حج زعفلك سخن كلخي قم صلاة كتم يغرقن كابلني نلومي نلومي سينكي نبرن فوتمي وتيخي كما يلاك غلو فلتي فلتي يقرأ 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 كون كابلني أتي عيدقن حنتن ناي موداتان جيجايا كميلة كميلة كناب أتي عيدقن حنتن ناي موداتان جيجايا كميلة كميلة كناب ويكانا قتيقون جناخي نقستيس خوازن عبرات عتاخي يقرأ يقرأ فنكرنا نخون حافتي يقرأ يقرأ بقى نسان نسان عطاقاني يقرأ بدلا يقرأ يقرأ بدلا يقرأ صحيين عبراقي قزيزة ودي غنزاحلي وصلوا نابز فيتك خوينا كفتح اللي جما ستا أسلا يغرب لله يغرب نبصح نابز زباني وقلت لك يغرب لله يغرب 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 مقابل مثغري سقا فغري سقا فغري محلاي عزيز حلومي سقا فغري سقا فغري محلاي عزيز حلومي مباركة سقري داندي باركة زخبركم سمعتنا لهم زدرنا يا مدبات أبزي فتسم سلام نقولنا يغرقن كابلني نلومي نلومي سينكي نبرن فوتمي وتيخي
كما يلا بخلو فلتي فلتي يقرب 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 يقرب